اللہ بزاں تئی دل ءَ چی سازش بیتا کہ تو مارا اتکا 5000 ای داتا، ما گوشتا، ما تئی 5000 ای واسطہ نہ اتکگیں، ادا نہ نشتگیں، ما تئی حق ءِ واسطہ اتکگیں نشت۔ ماسی زینو ترا مرگ با، ہر چیز زرتا دن کورتے تو نیتا۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ من شمئے کستر واڈیلا بلوچ، شما چارگا ات واڈیلا بلوچ یوٹیوب چینل ءَ۔ مرچی من گپ جناں ماسی زینی ءِ ویڈیو ءِ بابت ءَ۔ ماسی زینی ءَ یک ویڈیوے سوشل میڈیا ءَ شنگ و تالان کتا۔ قدوس بیزنجو ءِ زرانی بابت ءَ گپ و تران کنگ ءَ ایں۔ ہمے ویڈیو ءِ سرا بلوچی زبان ءِ ازمکار شھسوار بلوچ ءَ ہم یک وائسے شنگ و تالان کتا۔ شھسوار بلوچ وتی وائس ءِ توکا چے گوشگا انت؟ بیایت گوشداریں شھسوار بلوچ ءِ وائس ءَ۔ شھسوار بلوچ ءِ وائس ءِ گوشدارگ ءَ پیسر من شمارا ماسی زینی ءِ اے ویڈیو ءَ پیش داراں، ایشی ءَ چہ رند شھسوار بلوچ ءِ وائس ءَ شمارا اشکنائیناں۔ ویڈیو ءِ دیما برگ ءَ پیسر گوں شما ریکویسٹ ایں، اگاں شما منی چینل سبسکرائب نہ کتا، منی چینل ءَ سبسکرائب بکنے، گیش ءَ چہ گیش لائک بکنے۔ اللہ بزاں تئی دل ءَ چی سازش بیتا کہ تو مارا اتکا 5000 ای داتا، ما گوشتا، ما تئی 5000 ای واسطہ نہ اتکگیں، ادا نہ نشتگیں، ما تئی حق ءِ واسطہ اتکگیں نشتگیں۔ اے تئی 5000 ای انگا منی پندول ءِ بنائیں، اے تئی 5000 ای، اے دگہ 5000 ای منی ماسی زینی تئی انعامی کہ ترا داتگ، شچا دوئے 5000 ای۔ اے من داتا قدوس ءَ، اے قدوس ءَ من داتا، قدوس ءِ 5000 شا منی دست ءَ، اے پدا من قدوس ءَ انعام داتا اشیا۔ بیا وتی پیسے ءَ بر، مارا سجے میڑیاں تو کتا، اللہ بزاں تئی دل ءَ چی بیتا، بلے بچار اللہ شمارا ہمے نمونہ ءَ گتا، ما اشی غریب نشتگیں، شمئے 5000 انی واسطہ ما نہ نشتگیں، مارا اللہ تعالی ہمینچو داتا کہ تئی 5000 اشی اے دست ءَ، تئی 5000 منی چپی دست ءَ، منی وتی 5000 منی راستی دست ءَ، منی حق و محنت ءِ کمائی، منی چکانی دریا ءَ، بلے تو مارا اے وڑ کو، بلے اللہ تئی توکا اگاں تئی دل غیر بیتا پمئے واسطہ، ترا یکے سوج دئیگ بیتا کہ ایشاں 5000 ای بد۔ ماسی زینو ترا مرگ با، ہر چیز زرتا دن کورتے تو نیتا، ہر چیز تئی چم کور چرتگتا، تئی 5000 کدا دستا کتا تو پندول بنا تا کنداں بچوتے کہ عبدالقدوس بیزنجو ءَ شاباش با کہ مارا تے مارا 5، 5000 روپیہ داتا۔ نیک چارے میڈیا توکا مردماں کہ ترا ملامت کو، دنیا مردماں شمارا کہ ملامت کو، نیشو چم پپ بیتا۔ آبری شما دل بند ہے، چم کور تم ببلائے۔ باز افسوس گپے واللہ۔ شما بلوچ قوم ہمشی دیرا شو، دیرا سمجھے نا۔ اور ہمار چی مزرتے نا تو عبدالقدوس دیما تو چاپ جنا بیتے، حلولو جنا بیتے، پیسہ زرتا۔ تو ہدایت اللہ ہے۔ نی کہ دنیا شمارا کہ ملامت کو، شما تکلیفی مفت گواتا برتا۔ شما نگن پچا، شما تکلیفی درست گواتا کہ برتا، نی شما جالا بچات کے کھاؤ، ما 5000 کا قدوس واپس دے۔ نہ، نہ، چو نہیں۔ ہمار چی بسوچتے شما یہ گپ کہ شما ماہ دو روچا، سہ روچا نشتگے تے، تکلیفی کشتگا۔ تو واجہ ہدایت اللہ، قوم سجے بلوچ راج گوادر سنگت ساتھیاں درستے واجہاں۔ افسوس کہ 5، 5000 روپیہ ہرچی شما راضی بیتگے، چو شما راضی بیتگے؟ شمارا زور نہ داتگا، شما دیما و نشتگے، شمارا دئیگے ہر کس زیر چکی دلے دارتے شما۔ دیکھ مرچی کہ نی شمارا قوم مذمت کتا، یہ دیکھ مردم شمارا مذمت کتا، نی گوشی عبدالقدوس حراب ہے، نہ، لہذا عبدالقدوس بمن نی شما۔ یعنی پدا برے نی شما، پدا شما 5000 روپیہ دانی، نی دہیک کے بلکہ۔ اللہ میارے تو۔